ተኸታተልቲ ሲነማ ሰመረ ወትሩ ብሰላምታ እንጅምር ሰናይኩም ስለ እንደሊኢና ከመይ ኣለኹም ሰላም ክትህልውልና ናይ ወትሩ ትምኒትናን ጸሎትናን እዩ ዋዛታትን ባህሪ ወዲ ሰብን ጸንቢሩ ዝቐርብ ብሃገር ዓዱ ዝዳሎ ምድብና እምበኣር ለሙን እንሆ ምስኻትኩም ኣለና ብሓንሳብ ንኾን ተሓካሚ ዶክተር ዶክተር እቲ ዝተኣዘዘለይ መድሃኒት ወዲአ እየ እንተኾነ ግን መሊሱ ገዲድን እምበር ወላሓንቲ ለውጢ ይገበርኩን እንታይ እዩ ነርካ ሕማምካ ሕማመይ ድኣ ሕማም ርስዕ እንታይ እንታይ ኢኻ ክትርስዕ ዳርጋ ዘይርስዑ የብለይን ዶክተር ዕጅሞ ዋላ ስመይ ክርስዑ ጀሚረ ኣለኹ ስምካ ትርስዕ እንተኾንካስ ጸገም የብልካን ሕጂ ካብ ሕክምና ክትወፅ ኢኻ ዶክተር ገዲድን እነበልኩኹምሲ ካብ ሕክምና ክወፅእ ኣችኻ ሕማም ርስዕ ከም ዘለካ እውን ክትርስዑ ኢኻ ንዘሎ ናብ ርህትን ንምብፃሕ ናብ ቁሸት ተበጊሶም ሚኒባስ ክስቀሉ ኢሎም ኤክስፖ ምስ በጽሑ ክንደዩ ናብ ቁሸት ኢሎም ሓተትዎን ፈተሪኖ 10 ናቕፋ ሽዑብ ርህት ዋ ብእግርና ይሕሸናም ዘሎ በዚ ሎም እዋን 20 ቅርሺ መን ሂበካ ንዓናይ ደኣ ምስ በለቶ ምዘሎ ከይፈተወ ብእግሩ መንገዱ ጀመረ እናሰጎሙ ከለዉ ከዓ ርኢኻ ዶ ናተይ እናትካን ብድምር 20 ናቕፋ ካብ ምውፃድ ሒነ ክንምለስ ከለና ናይ 10 ቅርሺ በለስ ከብላዓከ በለቶም ከምኡ እናበሉ ንቑሸት ገጻ እትኸይድ ታክሲ ኣብ ጥቖም በጽሐት ምዘሎኻ ታክሲ ታክሲ ኢሉ ደው ኣበሎም ናብ ቁሸት ክንደይ እዩ ምዘሎ ይሓታታይ ድሓን 30 ክገብረልከ ናይ ክልተይናኸ ናይ ክልቲኹም ዳኣ ሱሳ ምስ በሎ ድሓን በልኪት ኢልዎ ናብ ኣብርህት ተመለሰ ኣብርህት ነገራት እናገረማ 20 ቅርሺ ንኸትርፍ ኢለ ሚኒባስ ገዲፈ መጽስ ሱሳ ቅርሺ ኸተኽፍለኒ ደሊኻ ታክሲ ተሓትት ምስ በለቶ እዋ ብታክሲ ክንከይዲ ሓሲብና እንተ ንኸውን ከ ክንደይ ገንዘብ መድሓን ክኽፈልጥ ደልየ እንዳኣለይ እንታይ ክገብረልካ 30 በለስ ይኾነ ሃብታማት ስድራ ቤት እዮም ሃብታማት ክብለኩምን ከለኹ ብዛዕባ ናይ ንዋይ ሃብቲ እምበር ብዛዕባ መንፈሳዊ ሃብቲ ኣይኮንኩን ዝዛረብ ዘለኹ ጓለን ነታ ንነዊሕ ዓመታት እንዳቶም ሃብታማት ከም ሰራሕተኛ ኮይነን ዘገልግላ ደ መልክዕቲ ትሕትና ዘለዋ ሰብ እትኽብርን እድብትን ብምዃና እቶም ሃብታማት ስድራ ብሂጎማን ፈትዮማን ንወዶም ክትከውን ከዓ መሪፆማ መውስዎ ምስ ሓተቱ ኣድያ ብሓጎስ ተቐቢለንኦ እታ ውቅብቲ ጓለን ዋላ እኳ ምስቲ ብስዲ ሕንቀቐ ዝዓበየ ጎበዝ ክትምርዖ ደስ እንተዘይበላ ካብ ፍቓድ ኣዲኣ ክትወፅእ ኣይደለየትን ተመሪዖም ሓዳሮም ጀሚሮም ብዘሪናታ ድኽነትን ናቱ ሃብትን ኣብ ዘረብኡ ይኹን ኣብ ተግባሩ ንዓኣ ዘቆናፅብ ነፀብራቕ ክትርእን ከላ ሕርር ትብል ነበረት ጓል ምቁንፃብ በዚሕዋ ግን ከዓ ልብዕብያ ንኹሉ ኣብ ከብዳ ዕቑራ ሓዳር ቐፂላ ሓደ ግዜ ኣብ ድሮ ኣውዲ ዓመት እዩ በዓል ቤታ ኣብ ስራሕ ፀኒሑ ዓርኩ ሒዙ ናብ ገዛ ምስ መፀ ቡንጌራትሎም ክሰትዩ ጀመሩ በዓል ቤታን ዓርኩም ብዛዕባ ኣውዲ ዓመት እናዕለሉን ከለዉ ከዓ በጊዕ ገዚእካ ዶ በለ ዓርኩ በንግኡ ክልተ ባጊዕ ገዜ በለ በዓል ገዛ ክልተ ዳ እንታይ ክገብራልካ ነዛ ሰበይተይ ስድራኣ ድኻታትን ድዮም እታ ሓንቲ በጊዕ ንዕኦም ሰዲደሎ በሎ ከዓ ንሳ ኣብ ቅድሚኦም እንከላ እታ ዓቃለን ትሕትም በዓልቲ ቤቱ ተወዲእዋ እንታይ ኢላቶ መስለኩም ካልአይቲ በቂዕ ዘግዝእ መዓስ ነይሩካ ነቶም ድኻታት ስድራይ ባዕልኻ ዘይትኸዶም ክትብል ውርደት ኣሰኪማቶ ንሳ ዝኣንፋ ካብቲ ገዛ ወፀት ካልኣይ በጊዕ ንስኻ ኢኻ ንመባልያ ኣደይ ዙፋን ጓል ወደን ብስነ ስርዓትን ትምህርትን ንኽትዓቢ ብልቦናየን ዝከታተልኣ ዝነበራ ጉብዝ ክትብል ምስ ጀመረት ግን ምስ ክብልን ከሎ ክናፈስ እናበለት ውፅእ ውፅእ ኣብዚሓ እንተተዘረባኣ ፈጺማ ምስማዕ ዓበየተን እቲ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝነብር ወደን ንጓሉ ብቴሌፎን ይረኽባ እሞ ዘዝበለቶ እናተቐበለ ኣደ ከምዚ ተጉድለላ ኣለኺ ከምዚ ትብለያ ኣለኺ በጃኺ ኣይተጨንቕ እያ ኢሉ ይቋየቐን ነበረ ሓደ ምሸት ከም ኣመላ ክናፈሴላ ምስ ወፀት ብኩነታታ ዘይቀሰና ሰበይቲ ክከታተላ ኢለን ተጎላቢበን ወፃ
ويا قال أب حدا سلام أنجلو مس حدا ودي أفنا أفتوا هيبة إنك عن ناس تنفسو كتم متأمط مس أنا حتى سوي عنا بجزا حزن أعتوا أتاحن قطقتتي شعنا بب أدويلا أديو كم زشجرتو نجرتو نصو دم ما ناب أديو دويلو أتدى نزاق العابتي نتكي أتحسس با كت أسري أب أتدى لي نفاس كتوسد وز أنت بلت نمن تايت خلكليا إلو أقوى بعلن أدي زوفان تقبل بيلن نفاس كتوسد دي خاز بالكتا قوال كاس بات نفاس كتوسد يتعني حاتني إلا نقوني بلكم ودي أمر شابيدي كانت من تزرقح الناشط انكالو حانتي محقو أقوال نبرة قزيات اللو كي كفلت من قد غطلت ويو شكت أي تزمس بلو بزوح كير حالت انكالا هاي أتو بعلت بجامة نعخوكو يا بعلت بجامة إيلو بعوتات أو عام قوال كأ بجامة تخدينا سلزي نبرة تيميلا من قد غطلت ودي بقو ياركبو نعخدي كونكون دار الناس معك سكيت كتغادي إلو أفات أطلع بعلت بجامل يكون كان كتبلت أنيحكا أنا كو تايت يتخدي نزلخو مس بلدتو ناب تحتي مع انتاق وليح بلمو جل غلوغ إلوه مسرعي واي حفتي تايت ريد حاسيبو أما بدأ قنتا زي حالي خنبر أوجد السباعي رأيني نزلو حجت رأي قنزا بيكفلني بلا ترف حرك أنوم سبسي أنت واحدة أب إسران أربعة ساعتات نحمو الشرق قعش اللو يبلو قلت مرامرتي مالسي مس قلبها خلقها اتريو وي اتقابرو عشنت حادة كاب كامم هيوت بمخانو نود سبيه ليو بحالت يوم نتقبار عياشو دما كنورد اتقلو زي كونس كنزانا قعلو كمزلنا يمعدو كلت عياشو تتاحيزوم كاب قزا واتقمو رحو مسكادو اتحادة كسوقم كلو ميتشو سلازي تسمعو أعجار أنت رأي كلتنا يتقام جامعة جيرو كم زوجة أستو عليه كلت غيار جامعة رأيين كأزنة برقم شعونة خالي وا كلتيوني حدا أجر جامعة جيرو بر بتي جزء خير كج جامعة حس كلي مزال إلو لا خام ويوستلك عشاء جزء بتي حو خبك ترأي دو تمل سام ده خون كلا ترأي كات مت جامعة هتم تعلي ده كون كون لي خكا أمو إذا أبغز هذا اللج أمها كلتوني حدا قريب بلوي بحال نات إباز بحال كم زيوم أبرهة دمي لقس اللوم السمعت كتلقس إله تعاليات حاكم دم وسيدو مستملسة عين سلمكي يتفلت إوريخي بلا واريدوني دم دفل اللي هلو ويخه بلتون بلد حر حج فلت يو عينة دمكي او يزبحال بلا انتاي مالت يخه او نخول لزهب كاب كل خاز غبال مالت يو عبرهات حرق إله عبي قهبن قبالن ريغاني سراكا قداز يتسرح لو لو تبن دم مهابن مقبالن مالت يكوي نعش غبال لو نسو وريجن دبرهات ارنبت ببرزرقتي عيب لخانيم إله أنت إن أتوس عرب بيتبل مزلو درك أتقلق الكروة بلو أبع عين مدري عاتيو يسعر نبره كبل فرق ساعة مسكبره كسب زوت علم زت بز نبره وتس عز حزو جبز ويا تام زلو غلط في باوس علي أبصرك ساب صدري خط بين زلها ها كبلان تصرصرم مزلخه حنا بلا ما حق ري خات وطيت كازلخه كبل حاتتهم حليفو النمبر خير قرب تعرفو ابزع عين مدر اوتو انت الكاس صح كبل الكيمالتي ابو خما انت بصحي اب افيت كيف نو فرح طري مزله ودي تمحيرك ودي الو مسعرو قتلني بلكم سبيتي اوان زي بلو ليتي مستبرابرت عرات حاسس انتبلت سبعيا زي يلاه كأسيلا تنسيا ابقزا انترايت يلن نابقدان وطس انتبلت تو خورمي كوفيلو سغسق الو يبكي
سنبيدا أبطو أكوف بمبال حقفتم معري وأني فوربع البيتين ترى ترغيبو كساب كن الزوك هي كان تايو إلا درزرز أبلتم كم قول عفق فيق النابل تذكر يان دو عيسر عمدي قب أنا النزغن أبدعر مكينا وإن علمنا النار أنا غلل أبو رغبنا كله بل أذكروا كم إذا سيذكروا طعمنا يفقر أوان دينيرو أبو بصر غبنا شكوت أمتا لعيطا اللي رع رعك زمزو الكفر رع نغل غزكر كيو هو ودي شعكو بفقر تسألي لنا إنا نيرنا شكوت مستغل اللي نقال انت زي تمرعي غير أبيد ما زرت عيسر عمد كتسعني أخ خبلا نغل غا تسدي بلكي أذكروا كم زلوم خويني رأي النمبر طعمنا يفقر أوان دينيرو إلا نايفقر إوانا تومزنا فأغينو تسمعوا بوشت أب تحقواس كنفات تنحل ريغي شو عند الزر نيرا عجي إزرع مدودي موتاكو نيرا إلو مليشو تساقصا فتوات تخطات التي سينما سمرة كاب علالات قطعات إنترنتن أقطع ميتاتن هاسسيلنا كزنا قيخ إليو إلنا زغربنا ونايلو ممدب عبزي كنزازمينا رؤيتاتكم تراجي من قدنا سلزخونا كي تقطب لنا أن تلابنا كم النفس وكم لايك جيركم فتواتكم قلتو لنا سسنايو نعخاتكم